السلام علیکم یا علی مدد۔ میں ذاکر آغا عباس بھٹی، امام حسین علیہ السلام دا سب توں چھوٹا مداح ہوݨ دی حیثیت نال میں گزارش کرݨا چاہنداں، جس دی وجہ توں میں اپݨا پیغام اڄ فیس بک تے پہنچایا ہے، جو میں کوشش کرینداں جو اے ذکر آل محمد دا، تاں ایندے وچ کوئی کوتاہی نہ تھی ونڄے۔ پڑھݨ آلے تھوڑن، ذکر کراوݨ آلے تھوڑن، ذکر بہت زیادہ ہے۔ میں اے پیغام اپݨے انہاں ذاکرین واسطے ݙیوݨا چاہنداں جیڑھے پاکستان وچ مومنین دی پہنچ توں دور تھی ڳئے۔ میں قطعاً کہیں دی نیاز تے اڄ تک گفتگو کیتی نہیں۔ پہلی دفعہ میں ویڈیو کلپ بھیج رہیا، ایں واسطے بھیج رہیا جو انہاں لوگاں اڳے گزارش کرݨا چاہنداں، ہک اڄ جیڑھا عجیب واقعہ پیش آیا ہے اوندے حوالے نال۔ بے شک تساں نیازاں گھنو، جیویں تہاݙا دل کرے جتنیاں گھنو، لیکن لوگاں دیاں خواہشات ہن، جذبات ہن، پیار ہے، عقیدت ہے۔ خدارا انہاں کوں پامال نہ کرو۔ تساں اپݨیاں نیازاں گھنو، لیکن اتنیاں نہ گھنو جو کوئی غریب انسان ذکر ہی نہ کرا سکے۔ اے پاک ذکر غریب لوگاں دی پہنچ توں دور نہ کرو۔ ایں ڳالھ تے میرا یقین ہے جو اے ذکر دے سائیں آپ وارث۔ اڄ میکوں شام ویلے کال آئی، میں غریب مومن ہاں، مجلس کرواوݨا چاہنداں۔ میں کہ سائیں کتھاں؟ انہاں کہ سائیں اساں فلاں فلاں جگہ توں۔ تاں تساں آؤ۔ میں بذریعہ ٹرانسپورٹ شاہ پور علی پٹرولیم دے سامݨے پہنچاں۔ جݙاں میں اتھاں اتریاں، او لوگ موجود ہن جنہاں میکوں کال کیتی۔ ملݨ دے بعد 2-4 منٹ دا سفر طے کیتا۔ ہک جگہ تے پہنچیاں جتھاں نہ کوئی سڄے مکان ہئی، نہ کھٻے مکان ہئی، کہیں جگہ تے کوئی گھر نہ ہئی۔ میں سوال کیتا جو اتھاں دا گھر رہائش ہے کوئی نہ، تساں کتھاں مجلس کرواوݨی ہے؟ انہاں آکھیا جیڑھی سامݨے جھونپڑی نہیں کپڑے دی، او ساݙا گھر ہے۔ یقین کرائے، چار لکڑیاں دے وچ کپڑا اتے ݙے کے او مومن دے اسے جھونپڑی اتے علم لڳا کھڑا۔ میں ٻہوں پریشان ہو ڳیا۔ میں سوال کیتا، میں کہ اتھاں مجلس کرواوݨی نے، ہک چھوٹا جیہا خیمہ تے تساں اتنے لوگ رہندے۔ رو کے آہدا، ایں واسطے نہ مجلس کراؤ جو لوگ آسن، مومن آسن، ہو سڳدا ہے کوئی نہ آوے، لیکن مجلس اس واسطے کراندے پیاں جو کل مر ویساں، شام آلی بی بی کوں ضرور ونڄ آکھساں، جیڑھی رووݨ آلی حسرت چھوڑ آیا ہے، میری سیݨ میں پوری کیتی۔ گو میں سلطان ذاکر نہ بلا سڳدا، گو میرے وسائل نہیں، گو میرے گھر او لوگ نہیں آ سڳدے جنہاں دے آوݨ تے ہزاراں لکھاں روپے خرچ تھیندن، لیکن میں اتنا ضرور کیتا ہے، اپݨے وسائل دے مطابق تیرے بھرا دی پھوڑی ضرور وچھائی۔ شام آلی بی بی میں تے راضی ونڄ۔ خدارا میں ہتھ ٻنھ کے اپݨے ذاکرین عظام اڳے گزارش کرساں، ایسے لوگاں دا خیال کرو یار، ایسے مومنین دا خیال کرو۔ اتنا مہنگا ذکر نہ کرو کہ غریب انسان ہی ذکر دی پہنچ توں ہی دور تھی ونڄے۔ خدارا مومناں دے دلاں دا چراغ روشن کرو۔ میری اپیل بدست ذاکرین، خدارا امام حسین دے ناں تے انہاں مومنین دا خیال کرو۔ والسلام یا علی۔